Dear students, now lesson 4. The goal of lesson 4 is to describe an interesting experience. يعني هو وصف تجربة مثيرة. طيب, before we listen, vocabulary. في عندنا مفردات. Participle adjectives. Read the lesson again and repeat. زي ما انتم ملاحظين في عندنا صفات. صفات باللون الغامق الأسود. في عندي fascinating, fascinated. اوكي, يعني في صفات بالاي ان جي, في صفات بالاي دي او التصريف الثالث. طيب, نقرا الامثله ونلاحظ ايش الفروقات ما بين الصفات. The first one, the safari was fascinating. اوكي, انا وصفت السفاري يعني الرحله البريه fascinating بالاي ان جي. طيب, هم الشخصين هذول they were fascinated, يعني كانوا fascinating طبعا من الإثارة أو الروعة. الرحلة مثيرة, هم مثيرين. طيب, the ski trip, رحلة التزلج كيف كانت؟ was thrilling. They were thrilled. برضو الإثارة. طيب, هي الرحلة مثيرة. طيب, هم مثارين. طيب, the sky dive was frightening. فيها خوف, اللي هو ركوب السماء, أو يعني هو الباراشوتينج. بس الباراشوتينج لما تفتح الباراشوت بصير باراشوتينج, لكن هنا قبل ما تفتح الباراشوت اسمه سكاي دايفنج, ركوب السماء أو السباحة في السماء. أوكي, في عندي frightening, لكن هم الأشخاص they were frightened. طيب, الإيدي. طيب, the food was disgusting. صفة disgusting يعني إيش؟ مقرف, طعمه فظيع. طيب, هم they were disgusted. طيب, ايش بنلاحظ على الصفات؟ وقت ايش انا بستخدم الاي ان جي, وقت ايش انا بستخدم اللي هو الاي دي. طيب, انا وصفت الشغلة اللي سببت الصفة بالاي ان جي, لكن الاشخاص اللي تم عليهم الصفة بالاي دي. يعني واحد ممكن يقول لي الشغلة الغير عاقلة بالاي ان جي, والشغلة اللي بالاي دي يعني للناس العاقلين, مش بالضرورة. يعني أنا ممكن أقول the lion is frightening, يعني الأسد مخيف, the lion is frightened ممكن يكون خائف. يعني لكن أنا الفرايتنينج هو اللي سبب الصفة, هو المخيف, لكن frightened هو صارت عليه الصفة فصار هو الخائف. هذا الفرق الجوهري اللي ما بين الصفة بالاي ان جي وبالاي دي. يعني بدي اقول delighted مبسوط, او سوري مثلا نشوف صفة بتختلف عن هيك, مثلا زي كلمة exciting مثير, و excited مثار. يعني نعرف مش كل الصفات بنطبق عليها نفس الشغلة هذا, لكن بشكل عام الصفات إذا في اي ان جي واي دي, الاي ان جي هي اللي بيكون بتسبب الشغلة, والاي دي هو اللي صارت عليه الصفة. Read and listen. The safari was fascinating. They were fascinated. The ski trip was thrilling. They were thrilled. The skydive was frightening. They were frightened. The food was disgusting. They were disgusted. Now listen again and repeat. The safari was fascinating. They were fascinated. The ski trip was thrilling. They were thrilled. The skydive was frightening. They were frightened. The food was disgusting. They were disgusted. والآن مع
بعض التمارين التي توضح استخدام هذه الصفات. بعض الأمثلة لتوضيح الصفات. قلنا صفات مسببة، والصفات يعني اللي صار عليها بقول هو خائف، هو صارت عليه الصفة، لكن مخيف هو كان سبب الصفة. فنشوف المثال الأول question number 1. That was a long walk. يعني هذه مشية طويلة أو جزرة طويلة. It really tired me. أتعبتني. طبعا tired انتبهوا هذا فعل مش صفة الآن، لكن هنا a long walk is really. هنا بدي أصف ال long walk، هل هي tiring ولا إيش ولا tired؟ ال long walk عندي tiring tired. لو بدنا نقول في المعنى إيش الفرق بين tiring و tired؟ طب tiring هي المسببة، يعني هي المتعبة، لكن tired متعب. لا، طب الووك هل هي متعبة ولا تعبانة؟ لا، هي المتعبة. يبقى الجواب حيكون عندي tiring. A long walk is tiring. يعني هي المتعبة. طيب number 2. I will be very surprised ولا surprising if she does well in her test. يعني حكون أنا surprise متفاجئ أو مفاجئ. طبعا أنا اللي بدها تصير علي صفة المفاجأة، مش أنا المسبب. إذا هي نجحت يبقى I will be very surprised if she does well in her test. طيب let's see a question number 3. My new job extremely tired ولا tiring؟ طب الجوب الجديدة تبعتي هي للغاية متعبة ولا متعبة؟ طب tired هو الصفة متعب، tiring متعب. لا، هي متعبة، هي اللي بسبب التعب. طيب next one is such a فراغ bored ولا boring person he never wants to go out. شخص. طيب الشخص هذا أنا بصفه هل هو المالي اللي زهقان ولا هو الممل؟ هو بدوش يطلع برا بالمرة، يبقى هو اللي بزهق. أوكي، هو الشخص بزهق، هو boring، مش هو اللي بمل، هو نفسه اللي سبب الصفة. طيب الأمثلة اللي بعديها 5. I am confused. I have no idea what to do. Confused يعني متخربط متحير. طيب confused يعني قلنا الconfused هل أنا اللي مخربط ولا أنا المتخربط؟ أنا اللي محير ولا أنا اللي متحير؟ طبعا أنا اللي صارت علي صفة confused، مش أنا اللي سببت الخربطة والتحيرة. طيب number 6. Did you hear the news؟ الأخبار إيش صفة الشوكت اللي هي مصدومة ولا shocking صادمة about the accident؟ أنا طبعا النيوز هي الصادمة، هي ing المسببة، فshocking news هقول shocking news about the accidents، الأخبار الصادمة حول الحادثة. طيب number 7. I am with my grade in the grammar test. أنا طبعا disappointed خايب الأمل. هل أنا اللي خايب الأمل ولا أنا مخيب للأمل؟ لا، أنا الخايب للأمل، أنا صارت علي الصفة I am disappointed with my grade، يعني خايب الأمل بدرجتي في امتحان الجرامر. طيب number 8. The news was quite puzzled ولا puzzling؟ الأخبار طبعا البازل الحيرة برضو. أنا المتحير puzzled متحير ولا محير؟ طيب الأخبار هي المحيرة ولا المتحيرة؟ طبعا هي المحيرة. أوكي، يبقى puzzling اللي هي الجواب حيكون puzzling لأنها هي إيش؟ المحيرة. Now listening comprehension. Listen to classify. مطلوب من هذا التمرين الاستماع للتصنيف. Listen to the 3 interviews، يعني 3 مقابلات. They listen again and write the number of speaker described by each statement. كل جملة بتصف يعني أنه متكلم، يعني الجمل هذه بتتحدث عنه واحد من الثلاثة الموجودين عندنا. نسمع الآن ونحاول نصنف to classify. 3 interviews. Interview 1. This is Nick Krakauer, and you're listening to World Reflections. We're talking today with Nancy Sullivan from Minneapolis in the United States. Hi, Nancy. Hi, Nick. So, Nancy, I understand you're a real traveler.
that you've visited over 25 countries around the world. That's right. Tell us some of the places you've been to. Well, I've been to countries all over, North and South America, Europe, Asia. What have been the most fascinating places for you to visit? Well, I like visiting countries where the culture is really different from my own. That's what I find most interesting. Different body language, different foods, you know. You told me earlier you've been to India. What was that like? Oh, India is fantastic. And what was so different about it? Well, for one thing, when people say yes, they shake their heads from side to side instead of up and down like I do. Interview 2. Nick Krakauer here, hosting World Reflections. Today's guest is Andrew Barlow from Perth, Australia. G'day, mate. G'day to you. So, Andrew, I understand you've been a teacher overseas. Is that correct? I have been, yes. And I understand you have an interesting story about something you ate once in one of those countries. That's right. Tell us about it. Well, this happened when I got my first teaching job in a very small village. The people in the village wanted to thank me for coming, so they prepared a meal with a lot of really delicious dishes. That must have been nice. It was, but there was one thing that I thought was kind of, well, disgusting. They had these tiny little fish that were still alive. They were moving on the plate. Whoa! Yeah, you're supposed to put one in your mouth and swallow it whole. Oh, boy. Look, I was their guest. I didn't want to be impolite, so I tried one. But I could feel it moving as it went down into my stomach. I tried a few to be nice, but I just didn't know how to say thanks, but no thanks without being rude. Interview 3. We're back on World Reflections. My next guest is Mieko Nakamura from Sendai, Japan. Welcome, Mieko. Hi, Nick. Mieko, I've been told that you've traveled a lot and you've done some unusual things. I have. That you especially like to do, well, things that would be kind of frightening for most people. I guess that's true, but not scary to me, just very exciting. So, tell us about what you've done. Well, for one thing, I've gone swimming with sharks. Twice. What? Swimming with sharks. For real? And you didn't find that scary? Well, I didn't do it alone. I was with a group. But swimming so close to the sharks was really thrilling. And what else? Last year, I climbed Mount Everest. The world's highest mountain? Yes, I'll bet it was really cold. it was. But I was really thrilled to be standing on the top of the world. Now listen again. والآن طلاب الأعزاء مع تمرين A في الدرس الرابع في الوحدة الأولى. نشوف التمرين هذا. افتح الكتاب، شوف أنهي صفحة، أمشي إن شاء الله. طيب التمرين هي موجود في صفحة 6. يعني نشوف التمرين. look at the answers, write information question using the question words in parentheses. يعني مطلوب منا عمل أسئلة على هذه الإجابات. في عنا إجابات مطلوب منا عمل أسئلة عليها. طيب احنا لازم نلاحظ انه زي ما انتم شايفين عنا انه كل الأزمنة الموجودة هي مضارع تام. يعني الاختصار صحيح موجود، لكن هذه اس هي فعلا هي اس ايش؟ هي اس اختصار لهاز. هي اختصار لهاز. طيب في عندي في اللي بعده طبعا it's been great. طبعا برضو الاس اللي هي اختصار لهاز. طيب الثالثة what صوفيا أو صوفيا has studied. أوكي برضو مضارع تام، لكن في حالة المفرد. أوكي لكن في الرابع اتغير، صار في they've اختصار لهاف، صار في عنا الجمع. طيب في الخامسة she's been. أوكي برضو مفرد has. طيب لكن السادسة I've met يبقى في have. يعني أن نفهم الرابعة والسادسة في have، لكن الباقي كله زي ما انتم شايفين في عندي has. طيب على طول حسب ما احنا متعودين في الأسئلة أنه دائما وأبدا
بعد أداة السؤال بيجينا الفعل المساعد اللي هو هنا في الحالة يا هاز يا هاف حسب الموجود. ففي عندي هنا هاز حستخدم هاز. طيب بعد الهاز إيش حسوي؟ بيجيني الفاعل طبعا هي. طيب بعد هي الفعل كنت بدي أجي الفعل اللي هو بالتصريف الثالث. أوكي where has he left؟ اكتمل السؤال؟ صحيح. وين سكن؟ هو سكن في سانتياغو بودابست and كيوتو. اكتمل هيك عندي السؤال. يعني وين هو ساكن؟ هو سكن أو وين هو سكن، يعني المناطق اللي سكنها في حياته. طبعا he's lived في المناطق هذه سانتياغو بودابست and كيوتو. طيب هذا السؤال طبعا احنا بدنا نمشي على نفس نمطه للباقي، يعني مش هنلاحظ تغير كتير. It's been great sunny and warm every day. طبعا هو بيسأل عن الطقس. طبعا ممكن أقول it's طبعا زي ما تعودنا في has هنا. طيب ممكن أجيب الفاعل اللي هو الأصل الودر how has the فاعل طبعا اللي هو the طبعا been. how has the weather been؟ كيف كان الطقس؟ طبعا الطقس كان sunny مشمس ودافئ في كل يوم. طيب نشوف الثالث. Sophie has studied English, Spanish and Japanese. طيب هنا طبعا ايش اللي درسته صوفي؟ طبعا نفس الطريقة هستخدم has. طيب هستخدم الفاعل اللي هي صوفي. اوكي. طيب الفعل studied. What has Sophie studied؟ طبعا هي درست مش اكتمل الإشي. نلاحظ هنا طبعا الوذر هنا نقص حرف التاء كده. طيب نشوف السؤال الرابع. They've gone to the Metropolitan Museum of Art and Museum of Modern Art. طبعا هو يقول لي يعني أن هي متاحف. طبعا كلمة which بدي أحدد أي متاحف. إنه في ميوزيوم، في نوعين من الميوزيوم أو ميوزيمين أو متحفين. فبقول which museum وبعدين مع which أي متحف. بعدك بحط اللي هي أداة السؤال قلنا الدور فيه عنا have. يبقى have الفاعل مين؟ الفاعل هم they. وبعدين gone to راحوا عليها. which museum have they gone to؟ طيب how many؟ she's been to Paris 3 times. طب how many؟ طبعا هنا بتسأل عن times هتيجي how many times وراها. how many times؟ أيوة نرجع how many. تقول how many times. طب نحط has المفرد زي ما تعودنا she. بعدين الفعل been لازم وجارها to زرتهم. طيب الأخيرة I've met Mr. Ross, Mr. Sherman and Ms. Savage. طيب who؟ طبعا بدي أقول مين اللي قابلتهم أنت. who have. طبعا الفعل حيصير إيش؟ you. أقول أنا، أنت بتسألني أنت. who have you. طبعا الفعل met.
مين اللي أنت قابلتهم؟ طبعا تكون الإجابة أنا قابلت I have met Mr. Ross, Mr. Sherman and Ms. Savage. أوكي، هيك بنكون حلينا الأسئلة. نلقي نظرة على الأسئلة اللي بعدهم. We've taken ده بنحط yet already. طبعا yet هتكون في الآخر، already هتكون بعد الفعل المساعد have. We've already taken. أوكي، we've already taken. لكن طبعا انتبه، نفي yet. They haven't yet climbed Mr. Mount McKinley. هذا اسم الجبل، لسه ما حطوهوش أو بس بدنا طيب. التمرين مطلوب منا إعادة كتابة الجملة، ولكن بدنا نحتفظ أو نشوف وين مكان yet ومكان already. طيب احنا مكان already طبعا في الجملة المثبتة بتكون ورا الفعل المساعد، yet في الجملة المنفية بتكون في نهاية الجملة. فنلاحظ الجملة الأولى we've taken that tour already. already مكانها غلط، هتكون مكانها في الأصل هتكون مكانها هنا بعد الفعل المساعد، يعني هنا بعد الفعل المساعد. طيب يبقى we've already taken that tour. طيب النشرة الثانية they haven't yet climbed Mount McKinley. طبعا الجملة منفية فيها yet للآن أنا yet حيكون مكانها في الآخر هان. اوكي. طيب number 3 has he eaten dinner already. طبعا already حيكون مكانها has he already حيكون مكانها هنا في السؤال، طبعا حيكون هنا قبل الفعل الأصلي. طيب I have already gone sightseeing in Prague. أكيد هذه مظبوطة جاية في بعد الهاف. و she hasn't tried Vietnamese food yet. برضو هذه برضو مظبوطة. نيجي للتمرين اللي بعده have you already taken pictures. طبعا already الحل. أوكي، طبعا يوت بتيجي في الآخر. طيب جوزيفينا hasn't had her lunch yet في الآخر. طيب Ryan has finished college yet already. طبعا yet في الآخر. has Michael أو ميشيل ever before been to Greece. طبعا ever been يعني في حياته. طيب my parents have gone. طبعا ما زال نفي، بتجيش ever تيجي never يعني أبدا. gone on a cruise يعني في رحلة. I haven't ever never studied Italian. I haven't ever. أوكي طبعا ما ينفعش نفيين مع بعض. قلت أقول I have never ممكن، بس I haven't ever يعني في حياتي ما. أما لو قلت have حتيجي never، لكن نفي مع نفي بيجيش. طيب Ruth has ever never tried duck before. طبعا never أبدا، إنه هذه فيش. لو قال hasn't، لو قلت hasn't ever، بس has never. طيب Simon is from Paris but he's never gone to the top of the Eiffel Tower before. في الآخر طبعا حطينا before. هذا حل السؤال.